علیہ وسلم گویا کہ پنس اولادس تھون ذمہ پنہ کور تھون ذمہ پنہ گھروال تھون ذمہ پن پان کورن فدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میانو جوانو میانو بزرگو میانو دوستو تھی وچھو اگر اسلام پت پت پکان ول تھی وچھو اگر اسلامک ناو ہیون ول اگر اسلامک دعوے دار اگر کلمہ پرن ول سان طرف اسلام فائدہ ونکس چھاکن اگر سانس جوانس یہ تعلیم ہتھ آو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ یہ جوان ام سی جوانی کت لگ دپو یہ لگ دین اسلامس کے بلکہ یہ لگ تک چیز یہ گرس مز آسان یہ روشت بناون اخ أکس بیس فالوور بڑھانس روشت بناون یہ أکس تنز نگاری کرنس گویا کہ امس جوانس گھس پگہ سوال در خدمت جناب محمد اے جوان پروردگارن دے جوانی امہ خاطر نا بناو ڈرامہ پروردگارن دے جوانی امہ خاطر نا ثرک روشت امہ خاطر نا پکان تو ویڈیو بناوان کن جائے کیا وچان ویڈیو بناوان بلکہ پروردگارن دے جوانی گوس کرن اسلامس خدمت گوس کرن دینس خدمت گوس کرن تف کلمس خدمت یت کلمی ہتھو کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان ام ساتھ پکان گئی سوچ سیدنا